زاناں چے؟ من رابطہ نہ راہ دات۔ اوکے۔ بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. منی واجہ برات و عزیزاں، مرچی انشاءاللہ مئے اے دومی درس ایں۔ عظیم نبی، نبیانی سردار، مئے دریں رسول، مہتریں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ۔ اور ہنچو کہ ما عرض کو پیسرا کہ اے مئے شمئے سیرت ءِ، اے انشاءاللہ اے درس کہ ہستاں، اے مدنی زندگی ءِ اور صرف اور صرف غزوات رسول صلی اللہ علیہ وسلم، یعنی نبی صلی اللہ علیہ وسلم ءِ جنگانی بابت ءَ۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ وانگ، اشی ءَ چہ انسان ءِ یقین و ایمان ءَ اضافہ بی۔ اللہ جل جلالہ قرآن مجید تہا فرمائنے، ام لم یعرفوا رسولہم فہم لہ منکرون۔ آیا اے مشرک اور کافر اے رسول ءَ نزاناں، چم واسطہ اے نہ منگا ایں؟ یعنی رسول ءِ انکار ءَ چی واسطہ کناں؟ ہمے واسطہ کہ نزاننت؟ نہ، اللہ ءِ رسول اش زانتا، زانتگی کہ دروگ نہ بندی، زانتگی آئی اخلاق اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ کردار دروہاں زانتا۔ اشی ءَ چہ باوجود آہاں پہ حسد، پہ ضد، پہ کینگ کہ است نبی صلی اللہ علیہ وسلم ءِ دین آئی انکار کتا، نبی صلی اللہ علیہ وسلم ءِ اتباعش نہ کتا، گپش نہ زرتا۔ تو اے آیت معلوم بی کہ ام لم یعرفوا رسولہم، کہ آہاں رسول زنا نزانتا، معنی اشیں کہ اگر رسول مردم بزان، اشی چہ ایمان اضافہ بی، اشی چہ ایمان مسلمان زیادہ بی۔ اور دومی اشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی زانگ، سیرت ءِ، اشی ءَ چہ انسان دین ءَ شرتر سمجھی، دین ءَ، اسلام ءَ شرتر سمجھی، پرچی کہ اسلام دین کئی سرا اتکا؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔ وقتے کہ آئی سرا کہ اتکا، آئی چتو عمل کتا، تو ای سیرت ءَ چہ زانگ بی واجہ۔ وقتے کہ ما واجہ سیرت ءَ وانیں، واجہ زندگی ءَ وانیں اور زانیں، اشی ءَ چہ مارا دین شرتر سمجھا کے، دین ءَ ما صحیح تر سمجھیں اور سمجھگ ءِ طریقہ ہوں ہمشی۔ سمجھگ ءِ طریقہ اے نہیں کہ ہر کس قرآن ءِ آیاتاں چہ وت نیمگا تفسیر بکن، چہ وت ڈولا اشاں ہر جاگہ اشان معنایا بیان بکن، نا، ہما ڈولا کہ واجہ صلی اللہ علیہ وسلم زندگی گوازینتا، عمل کتا، پرچی مئے واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ نمونہ کتگ۔ مثلاً نبی صلی اللہ علیہ وسلم ءِ ما اگاں سیرت ءَ بوانیں، ما زانیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ ءَ زندگی گوازینتا، واجہ چی دعوت داتا، واجہ دعوت چی بیتا؟ واجہ دعوت توحید ءِ، اللہ رب العالمین سرا ایمان آرگ ءِ، اللہ ءِ عظیم قدرتانی خالقیت، مالکیت، اللہ تعالی مبارک نام، اور توحید دعوت بیتا۔ اور ہمے پیما ما وقتی کہ سیرت ءَ وانیں، واجہ جہاد ہوں زانیں کہ واجہ جہاد کجام ٹیما کتا، کجام ٹیما نہ کتا، اور مارا کجام ٹیما اللہ تعالی سورہ احزاب تہا اے آیت کہ نازل فرمائیں، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ واجہ رسول شما واسطہ نمونہ ایں۔ تو اے ہمے جہاد ءِ موقع ہوں، جہاد ءِ موقع۔ تو معنی اشی کہ اگر جہاد ہوں بی، آ ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دین ءِ طریقہ ءَ، شریعت ءِ طریقہ ءَ، واجہ ءِ سنت ءِ طریقہ ءَ، اور اے چتو ما زاننی واجہ ءِ سیرت ءَ کہ ما شما ہنی وانیں جنگاں، نی ما زانیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ جہاد و جنگانی مقصد چی بیتا۔ اور واجہ کجا ٹیما جنگ و جہاد حکم داتا، کجا نہ کتگ، اے درست سیرت ءَ چہ زانگ بی۔ اور سیرت یک علمے، سیرت یک علمے واجہ۔ ہنچو کہ ما ایدگہ علم وانیں، ہمے ڈول سیرت ہوں وانگ لوٹی علمایان کرا۔ ایوکا واز اش کنگا، ایوکا کتاباں چہ مردم آ ڈول علم حاصل نہ کن۔ چم واسطہ ما لہتے گندگا ایں کہ مثلاً جہاد ءِ موضوع ءَ شپ و روچ، صحب بیگاہ، آہانی دعوت بنیاد درست صرف اور صرف جہاد ایں، اور جہاد ہوں کہ استیں آ کفاران خلاف ایں، نہ وتی حکمرانان خلاف ایں مثلاً۔ اور آیات چیئے جہاد ءِ گوانا۔ تو وقتی ما سیرت ءَ واجہ ءَ وانیں، ما زانیں کہ واجہ جہاد کجا کتا، چتو کتا، اے شرط، شروط وغیرہ۔ اے موضوع خیر دراجیں موضوعے۔ اور ہمے پیما واجہ سیرت وانگ ءِ بازیں دگہ فائدہ۔ علامہ ابن قیم رحمۃ اللہ علیہ فرمائنی، وقتی کہ انسان، ما شما درست زانی، مارا ایمان ہا کہ قیامت ءَ نجات ذریعہ آ کہ نجات بی جہنم ءَ چہ اور جنت ءَ رو، آ کجا مردمے؟ ہما ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آورتا، آئی محبت ہا، آئی دوستی ہا، اور آئی شریعت ءَ منیت، آئی باور کا، آئی قبول کا، ہما ایں۔ بغیر چشیا دگہ کس جنت ءَ نہ رو۔ وقتی کہ اے انچو یعنی مہمیں چیزے، گڑا ما ہوں بایدیں اے چیزا بزانیں کہ ما چنچو واجہ اتباع کنگا ایں، چنچو واجہ رندگیری کنگا ایں، اور آئی طریقہ ہمشی کہ واجہ سیرت وانیں زانیں انشاءاللہ۔ واجہ سیرت اللہ تعالی قرآن مجید ہوں بیان کتا، واجہ سیرت حدیثانی توکا، کتب حدیث کہ معتمدیں، عظیمیں کتاب محدثین لکھتگاں، ہر یکے بیان کتا۔ اور خاص باقاعدہ اے کہ استے ہمیں سیرت بابتا کتاب ہوں نبشتہ کتا علماء جدا، چم دچ سیرت زانگ بی اور عالم کرا وانگ لوٹی، عالم کرا وانگ لوٹی۔ تو مرچی ما شما اے سیرت نبی صلی اللہ علیہ وسلم دومی سال ما ہمیں جاگہ رستگتیں کہ واجہ وقت کہ ہجرت کو دومی سالا جہاد کہ استے اللہ تعالی اجازت دا۔ تو لہتے جنگ آہاں نام گوستا، مثلاً ابوا، ودان، یا اولی جنگا واجہ، پدا بواطا، پدا عشیرہ، اور پدا بدر الاولی گوشنتے، صفوانا۔ تو عشیرہ جنگ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ در اتک، واجہ معلوم بیت کہ ابو سفیان بلاہیں قافلہ مکہ چہ در اتکا دیم پہ شام علاقہ روگا۔ اشی قصہ پیسرا مختصراً بیان بی، گڑا واجہ در اتک ہمیں قافلہ واسطہ۔ اور یہ مزنیں قافلہ یا۔ بلے آ پیسرا گوستاں تو شتاں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم آہاں ڈیک نہ دا، واجہ پدا مدینہ واپس اتک۔ بلے رندا واجہ نبی صلی اللہ علیہ وسلم معلوم بی کہ اے شام آ چہ سوریا آ پدا واپس پیداگا، پدا واپس دیم پہ مکہ رہوں تی، آئی ہرچی کہ ادا سامان اودا بہائش کتگا، زر و مالش گونا واپس پیداگا اور اودے سامان گونا پدا دا بہائش کنا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا صحابہ کرام ہمیں ڈولا مشورہ کتا۔ تو اے ماہ رمضان مبارک ماہ، رمضان ماہ اور دومی سالہ ہجرت، ہجرت دومی سالہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم لڈ، یعنی ہجرت دومی سالہ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا آتک ہمیں جاگہ کہ پیسرا واجہ سمجھت کہ ہمدا کاینت او آ گوستاں، اے جاگہ نام بدر ایں۔ جاگہ نام بدر ایں۔ بدر مورخین صاحب سیر ہرچی کہ استاں لہتے گوشی کہ یک مردمے نام بیتا۔ اور ہمیں مردم علاقہ آباد کتا، چاتے جتگے، چہ موستا شی ہمیں نام سرا اے جاگہ بدر گوشا۔ و لہتے گوشی من چاتے نام ایں۔ تو اے اختلاف اشتو کا نیست ایں۔ ممکن ہے ہمیں مردہ چاتوں جتا، آبادیوں کتا، درستیں وجہ، اشی نام بتکا ہمیں علاقہ، جاگہ نام ایں۔ اور اے قافلہ یعنی ہمیں راہ ہمشت۔ وقتی کہ شام سوریا شتن، ضرور اے علاقہ اتکا مان ترتا، پرچی کہ آپ چیز ہمدا ہستا۔ تو ادا اتکا آرامش کو پدا گوستاں شتاں یکی وتی علاقہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم دیم پہ بدر علاقہ واجہ در اتک۔ بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی دیما درستانیگا اعلان نکو کہ درست لازم در آئے رہنے، بلکہ واجہ گوا ہر کس کہ موجود ایں، حاضر ایں، ہمیں بیائے گو۔ حتیٰ کہ لہتی صحابی گو واجہ ما و ہمدا ایں، بلے مئے سواری ہشتر ادا نہ، مدینہ چہ ڈن مارا ہشتراں کاریں۔ واجہ فرمائے، ان ہر کسی ہشتر ہستیں بزیرتے، ہرچی کہ اگہ نہ لوٹی۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم در اتک۔ تو ادا معلوم بی کہ جہاد آ کہ ہستیں حاکم وقت سرا ایں۔ ہما فیصلہ کن کہ چتو کنگی ایں، چتو نہ کنگی ایں۔ جہاد ذمہ داری اے عقیدہ کتاباں توکا نبشتہ کتا علماء کہ جہاد اے کئی مسئولیت ایں؟ حاکم ایں، یعنی حکمران ایں، ولی الامر مسلمانانی حاکم ایں، ہمائی ذمہ داری۔ جہاد ہر کسی واسطہ نہ کہ ہر کس کہ پاد کے گوشی من برواں تفنگے بچن و برو جنگ بکناں، بلکہ اشی شروطاں چہ یکے ہمشی کہ ولی الامر بہ بی، ہما حکم بدا، ہمائی دست چیرا جنگ بی۔ پرچی کہ جنگ مسکرہ اے نہ، اے کشت خون ایں۔ اشیا چہ ہر یک کہ اگاں پاد بیئے پہ دیم جنگ شروع بکاں، جہاد مقصد حاصل نہ بی، فتنہ بی، فساد بی۔ تو اشیا بجاں، آ ترا جاں، اشیا جتش کافرے، اشیا جتش منافقے۔ ادرو ہمیں ڈولا فتنہ و فساد بی۔ تو جہاد ذمہ داری اے اولو الامر سرا ایں، حاکم سرا ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم درائگا چہ پیسر واجہ کہ استے عبداللہ بن مکتوم رضی اللہ تعالی عنہ کوریں صحابی، واجہ مقرر کو کہ تو مدینہ نماز بدے۔ مدینہ نماز دیوک واجہ عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ مقرر کو۔ شنبہ روچا واجہ درت اور مسلمانانی تعداد شر معلوم، معروف، مشہور سیرتاں توکا، یعنی لہتے گوشی 313، صحیح مسلم ءِ روایت ہستیں، اودا ہستیں کہ 319 بیتگاں، 319 بیتگاں۔ اور بازے کمتر و بازے ہمے اندازہ گوشتی۔ تو المہم نبی صلی اللہ علیہ وسلم ہمے تعداد گوں صحابیاں زرتے و درتکاں۔ کمو دیما شتاں، ابو لبابہ رضی اللہ تعالی عنہ واجہ واپس کو کہ تو مدینہ منی نائب ئے۔ ابو لبابہ واجہ وتی نائب کو مدینہ منورہ۔ مسلمانانی تعداد 319 ایں۔ سواری کہ ہستیں آ 70 ہشتراں، 70 ہشتراں۔ اور حبس کہ آ جنگ توکا یک بلاہیں کرداری آئی ہا، خاصتاً وہدی زمانگا کہ حبس بتا گڑا جتش نہ کتا، آئی حملہ کتا، وڑ وڑا جتگاں ایدیم آدیما۔ مسلمانانی حبس صرف یک کیا۔ یعنی تعداد ہوں کم مکیں اور عدد ہوں کم مکیں اور کہ ہستیں اعداد ہوں کم مکیں، یعنی تیاری۔ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم مقصد آ ہما قافلہ گرگا، جنگ نہ۔ واجہ وقتی کہ درت چدا شنبہ روچا، نی ہر یکے شما زانے کہ نبی صلی اللہ علیہ وسلم ہوں صحابہ کرام رہ داتا کہ بزاناں کہ کافر کجا رستگاں اور چی کنگا۔ اور ہمے پیما ابو سفیان ہوں زانت کہ پیسرا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اٹھے مسلمان نہ، مستر قافلہ ہے۔ تو آئی ہوں وتی مردم رہ داتا اور ہر وقت چارتے کہ باریں چون بی کہ مئے قافلہ سرا کہ ببندیت، مسلمان حملہ بکناں۔ ابو سفیان اتک بدر علاقہ ءَ، ہمدا یک مردے ہستا، اشی جست کو، گوشی کہ ادا مردم نیتکا کس؟ تو آئی گو دگہ مردم نیتکا، دو مردم اتکا، تے ہشتر ادا جوکینتگاں اور پدا شتگاں، آپش زرتا۔ تو اشتی ہشتر کجا جوکتگاں؟ ابو سفیان شو جاگہ چارت، اشترانی ہما لڈ کہ کتگا، آن توکا گڈگ مانا۔ تو ابو سفیان زان کہ اے مدینہ نایا، مدینہ مچ۔ تو اے زانت کہ اے مسلمان مئے سرا ایں۔ چموستا ابو سفیان وتی ہمے لشکر کہ ہستیں، اے تجارت ءِ قافلہ، اے کاروان، آئی وتی راہ بدل کو، ادا نیاورتے۔ آئی بدل کو دیم پہ مکہ راہ دا، اور پدا یک نپرے راہ دا سکیں تیزیں، زمزم آئی نام غفاری، اے راہ دا کہ برو مکہ ءِ ہرچی کہ ہستے مردماں آہاں بگوش کہ شمئے قافلہ کہ ہستیں آئی سرا واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئی رندا ایں۔ گڑا اے نپر شت جلدی جلدی، اودا شو مکہ توکا حال داتا، مردم کفار بچتگیں ہرچی کہ ہست رو حال داتا۔ پرچی اے و صرف ہما تجارت واسطہ اتکتا تا، کم مردم تا۔ اصل کفار آ کہ ہستیں مکہ تا، سردار بلاہیں بلاہیں۔ تو وقتی کہ آئی حال داتا کہ بیائے کہ نبی صلی اللہ علیہ وسلم قافلہ سرا ایں، شمئے مال درو گرگ باں، اور مال چنچ کتاں باز تا، یعنی قافلہ 1000 ہشترا، اور ہمے پیما 50,000 دینار کہ سہرے بتگاں ٹیما، 50,000 دینار ہوں اشاں گون آ گون۔ تو اے بلاہیں مال یا اور درستانی مال تا۔ وقتی کہ کافراں معلوم بیت، گڑا آ فوراً جلدی جلدی درو جمع بتا، مستریں سردار ابو جہل، امیہ بن خلف اور ہمے پیما عتبہ، کہ ربیعہ، شیبہ، اے درو ولید، اے مزن مزن ہرچی کہ بلاہیں سردار تاں، اے درو جمع بتاں، درست درتکاں۔ ایوکا ابو لہب بچے۔ ابو لہب آتک نبی۔ تو آئیا ہوں وتی جاگہا یک وامدارے رہ دا کہ تو منی وامدار ئے، وام تی در نیاں، مرچی ترا روگی لازم۔ تو آئی ہمے وامدار وتی جاگہ رہ دا۔ اور جنین چکشوں زرتنگو اور وتی سواری ہوں زرتنگو اور ہمے پیما وتی ہرچی کہ آہانی تعداد 1300، 1300 تا اور مسلمان صرف 300، 319 یا کمتر۔ تو اے گوں تکبر، گوں فخر درتکاں دروگ شی مرچی ما زانیں اور محمد زانت کہ یعنی دیم پہ دیم بیں۔ اللہ جل جلالہ قرآن مجید اے آیات نازل فرمائیں تا، ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس۔ آہانی وڑا مبت ہما کہ گوں تکبر، گوں غرور، گوں مزنی، گوں ریا، گوں پیشدارگا در اتکگاں۔ ویصدون عن سبیل اللہ، چی واسطہ در اتکگاں؟ آہانی مقصد چی؟ کفار اللہ ءِ دین ءِ دارگ۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دین ءِ، عقیدہ ءِ، توحید ءِ، اے سنت ءِ، اشی ءِ دیم ءِ دارگ آہانی مقصد ءِ۔ یعنی فساد ءِ واسطہ در اتکگاں، شریں نیت ءَ در نیتکگاں۔ تو اللہ تعالیٰ ادا مسلماناں گوشگا ایں۔ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اے دگہ ہرچی کہ ہستا، گوشن کہ غزوہ بدر ٹیم ءَ نازل بی۔ پرچی کہ ہمے غرور و تکبر گوما در اتکاں کہ مرچی ما بزانے اور مسلمان بزاناں۔ 1300 آہانی کہ ہستے آہانی تعداد کفارانی، اور ہمے پیما 100 آہانی یعنی حبس اتاں، 100 حبس کہ ہستے آہاں گونا، اور دگہ سواری کہ ہستے اشترانی باز اتاں ہمے ڈولا۔ ہمے پیما اللہ تعالیٰ فرمانی، وَإِذْ زَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ وَقَالَ لَا غَالِبَ لَكُمُ الْيَوْمَ مِنَ النَّاسِ وَإِنِّي جَارٌ لَكُمْ۔ اچھا، بنو کنانہ گوما قریشانی اے ودمتی جنگ ہستا، بلے وقتی کہ واجہ دعوت شروع کو، نی آہاں ودمتی جنگ یلہ کو تو دیم پہ نبی صلی اللہ علیہ وسلم دعوت دارگ واسطہ۔ وقتی کہ ادا درو درتکاں سجیں بلاہیں مردم اور ہرچی کہ ہستاں کفار مشرکین مکہ، گڑا آہاں پدا یاد ات کہ مئے جنگ گوں بنو کنانہ ءَ ہستیں، چو مبی کہ ما درو رویں، آ پشتا بیاں، مئے حملہ بکناں مکہ مئے سرا، چک و جنین ہرچی کہ بچتگیں ہستاں۔ تو آہاں ہمے چیز کہ ہستیں دلا آتک۔ گڑا شیطان ءَ سراقہ بن مالک ہمائی رنگا کو وترا اور آتک و کفارانی توکا۔ کفارانی توکا گوشتی، انا، اشی ما ذمہ داراں، پرچے آہانی مسترا۔ ہما رنگے کو گوشتی، ما شانی ذمہ داراں کہ ای حملہ نہ کناں، شما بریت۔ اللہ تعالیٰ قرآن مجید ءَ ہمے آیات نازل فرمائیں تو اور ہمے گپ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ ہستیں وحی کتاں، تاں قیامت ءَ وانگ باں۔ وقتی کہ چود درتکان تعداد باز ءَ، ہر روچ 10 ہشتر اشاں وتی ورگ واسطہ کشت۔ ہر روچ، یعنی ہر روچ 10 ہشتر وتی ورگ واسطہ اشاں کشت۔ یک روچے ابو جہل ءَ داتا، یک روچے عتبہ ءَ داتا، یک روچے سہیل بن عمرو ءَ داتا، سہل بن عمرو ءَ، یک روچے امیہ بن خلف ءَ، ہمے ڈولا۔ ہر یکے مستریں کہ ہستاں قومانی، ہمشاں ہر یکے 10 10 ہشتر ہر روچ کشت۔ اور اللہ رب العالمین قرآن مجید آیات نازل فرمائے، ان الذين كفروا ينفقون اموالهم ليصدوا عن سبيل الله۔ سورہ انفال ءِ آیات۔ بے شک ہما مردم کہ آہاں کفر کتا، آ وتی مالاں خرچ کناں پہ چیا؟ پہ ہمے واسطہ کہ اللہ ءِ راہا و اللہ ءِ دینا بداراں۔ ثم تكون عليهم حسرة۔ اے مال خرچ کنگ اشانی سرا پشومانی بی، ندامت بی۔ ثم يغلبون، اور پدا کہ ہستیں آ غالب بنت، آنی سرا اللہ ءِ دین اور مسلمان کہ ہستیں غالب کائیں۔ اللہ ءِ دین ءَ کس داشت نہ کن۔ اے یقینی گپے، اے قرآن ءِ وحی۔ اور ہما مردم مرچی کہ آ وتی زراں مالاں خرچ کناں، وتی وقتاں خرچ کناں، وتی علماں خرچ کناں، مرچی دین دارگ واسطہ ما شمئے گندگا ایں کہ ہستیں اشان واسطہ حسرتیں، ندامتیں، پشومانی، اللہ ءِ دین کہ ہستیں آ غالب بیت اور ہلاس نہ بیت۔ اے مسلماناں اللہ تعالیٰ بشارت داتا۔ وقتی کہ آ چودا درتکاں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم آوا قافلہ ءِ گرگ واسطہ اتکا، آ نزاں کہ اودا آ لشکر تیار بیگاں درتکا۔ اللہ رب العالمین حال دات اور ہمے پیما عباس رضی اللہ تعالیٰ عنہ کہ آ ٹیما مکہ آیا، آئی ءَ ہوں نفرے راہ دا کہ کفار قریش در درتکگاں پہ شمئے جنگ واسطہ۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ معلوم بیت، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہنچو قرآن مجید ءِ آیات فرمائنی، کما اخرجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون۔ واجہ مشورہ کو صحابہ کرامانی گوما، واجہ گوا کہ ہاں، شمئے نے یک نیمگے کفار قریش جنگا پیداگاں، یک نیمگے اے شمئے قافلہ ایں، شما چی گوشے؟ گڑا لہتے صحابہ کراماں گوا کہ واجہ ما پہ جنگ نیت در نیتکگیں، ما مسلمان کم ایں، سلاح ہم مارا گون نے، سواری ہم انچو گون نیستیں۔ آ کہ ہستیں ظاہر در اتکگاں باز باں۔ چم واسطہ آہانی دلا اے چیز نہ لوٹ لہتے صحابیاں کہ چو مبی کہ نبی صلی اللہ علیہ وسلم سرا یک مسئلہ بیت، صحابہ کرام نقصان بہ بی۔ تو اللہ رب العالمین ہمیں آیات نازل فرمائیں۔ بلے آ چیزا کہ اللہ لوٹی، آیا کس داشت نہ کن۔ حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم ارادہ و منشا ہی نہ، بلے اللہ ارادہ و منشا دگرتا۔ اللہ ارادہ و منشا ہمشت کہ اے مسلمان اور کفار جنگ بکنا تاکہ مسلمان اور اسلام غالب ببیت، دین غالب ببی اور کفار کمزور بباں۔ اور اللہ اے قرآن، اے شریعت، اے دین چو مبی کہ ہر یک ترسگائیں کا مسلمان نہ با، نا، اے ظاہر و غالب بی۔ چون واسطہ اللہ تعالی بدر جنگا گوشی کہ یوم الفرقان، فرقان، پرچی کہ دا حق و باطل فرق بیتا، حق واضح بی، ظاہر بی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم مشورہ کو، عمر رضی اللہ عنہ، ابو بکر رضی اللہ تعالی عنہ پاد اتک، فرمائیں تے کہ اللہ رسول، ما ہر ڈولا تئی گوما گون انگو۔ اگر تو شے دریا دور کنت، منی پشتا بیائے گو، ما تئی گوما گون انگو۔ عمر رضی اللہ تعالی عنہ ہمیں ڈولا گوشت۔ مقداد ابن الاسود رضی اللہ تعالی عنہ آئیا ہوں گوشت۔ آئیا گوشت کہ اللہ رسول، ما چو نوشیں کہ چو بنو اسرائیل گوشتا، موسیٰ علیہ السلام واسطہ، وقتے کہ آئی گو کہ برے جہاد کننے، گڑا ہاں گو گوشی کہ تو اور تئی رب برے جہاد بکنے، ما نشتگے، میں گوما جنگ نبی، میں گوما جنگ نبی۔ تو مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ واجہ ما چو نہ گوشیں، بلکہ ما تئی پشتا، تئی دیما، ہر نیمگا گون تو گون انگو، ہچبر پشتا نہ کنزیں۔ صحابہ کرام ہمیں ڈولا مشورہ دا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، پدا ہنگا من مشورہ بدیے، ہنگا باریں چے گوشے شما؟ اصل صحابہ نبی صلی اللہ علیہ وسلم مقصد ہمشہ کہ انصاران توکا، پچے یہ مہاجرین تا۔ واجہ فرمائیں انصاران توکا، یعنی ہما کہ اہل مدینہ ہیں، ہمیں صحابی گپ بجنا بارے چے گوشاں۔ گڑا سعد رضی اللہ تعالی عنہ کہ آہانی رئیس و مسترا انصارانی آ پاد ات اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتے کہ اے اللہ رسول، آمنا بک و صدقناک، اے اللہ رسول، ما تئی سرا ایمان آورتا کہ تو آخری رسول ہے، پیغمبر ہے، اللہ ہے، تئی سرا ما ایمان آورتا، و صدقناک، ما ترا باور کتا کہ تو اللہ رسول ہے اور آخری رسول ہے، اور ہم حق کہ ترا گو ما ای چیزاں ہوں یقین ہے کہ حق ہے اللہ نیمگا۔ چمو واسطہ ما تئی دست سرا بیعت ہوں کتا، قول و قرار ہوں کتا کہ ما ہر لحاظہ تئی گپا زیریں، اور اگاں تو گوشے کہ دریا دور کا، ما دور کنے اللہ رسول، اور مارا تو نہ گندے کہ ما پشتا کنزے۔ چمے گپا چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وش بیت۔ سعد رضی اللہ تعالی عنہ گپا وش بیت۔ پرچی؟ پرچی کہ واجہ انصار ہنچو کہ پیسرا من گوشت، انصاران گوما ای معاہدہ قول قرار نہ کتگا کہ آ ڈنا جنگا گوم با، بلکہ مدینہ توکا جنگ قول قرار ہست۔ چم واسطہ واجہ سک وش بی گپا۔ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم کسانیں صحابی ہما کہ عمر کسان اتاں، ای واجہ در کنان کتاں کہ ای چونکہ جنگ ہیں، جہاد ہیں، چم واسطہ کسانیں صحابی ہرچی کہ آنی عمر کسانا 14 سال و کمتر تاں، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ای در کنان کتاں کہ شمارا ای زیرگ نہ با جنگ توکا۔ تو چدا چہ معلوم بی کہ امیر ای چیزا چاری، اور چدا چہ معلوم بی کہ کسانیں چک آہاں جہاد میدانا ہم حاکم وقت، امیر یا کمانڈر کہ ہستے، آہاں آہانی خیالداری بکا این چیزانی۔ پچے دین، دین رحمت ہیں۔ اے نہ کہ ہر کس در بیت گونڈواں چو مبی کہ نقصان بی، چو مبی کہ آہان دستا بکن کفارانی۔ تو اے یک بلاہیں چیزے۔ چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم کسانیں چک کہ ہستیں آ جدا کشان کتاں۔ آنی توکا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، براء رضی اللہ تعالی عنہ، ہمیں پیما اسامہ اور اے دگہ لہتے صحابہ کرام تاں۔ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بشارت داتا کہ اے علاقہ، فلاں علاقہ بدرے کہ استیں ادا کفار قریش جنگ با۔ نبی صلی اللہ علیہ وسلم بشارت داتا۔ واجہ کمان پدا بہر کت ہمدا، صحابہ کرام کہ مشورہ دا، واجہ کمان بہر کتا۔ مستر پوریں جنگ کمان کہ استیں آ مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دستا دا۔ مہاجرینانی اللہ نبی صلی اللہ علیہ وسلم کمان علی رضی اللہ تعالی عنہ دستا دا۔ اور ہمیں پیما انصارانی کئی آ سعد رضی اللہ تعالی عنہ کہ آنی مسترا ہمائی داتے۔ تو ہمیں ڈولا نبی صلی اللہ علیہ وسلم کمان بہر کتا اور مستریں قیادت اصل کہ استیں آ نبی صلی اللہ علیہ وسلم دستا آیا کہ آ واجہ چہ مشورہ گرا۔ نبی صلی اللہ علیہ وسلم دعا کو، اے اللہ، اے صحابہ درتکگاں شدیگاں، سواری گون نے، عدد گون نیست، مومن درتکگاں تئی راہ واسطہ، اے اللہ اشان تو سیر بکن، اے اللہ اشان کمک و مدتا بکن۔ تو صحابی گوشی کہ مئے ہشتر و کم کتاں، بلے وقتی کہ ما بدرا چہ واپس اتکیں، ہر یک کے دو دو ہشتر گون پیداگیں۔ یہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا برکت اللہ تعالی فتح نصیب کتاں۔ چونکہ رمضان اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا کہ روچگ بایدیں مبے، روچگ بایدیں مبے کہ سفر ہیں اور دومی جہاد ہیں۔ سفر توکا اللہ دین آسان ہیں، اللہ اجازت داتا کہ مسافر آ روچگ کہ ہستے مداری، اجازت ہیں، یہ رخصت ہیں، اور پدا آئی بدلہ بداری، پدا آئی بدلہ بداری۔ اور جہاد میدان خاصتاً چونکہ طاقت ہے، جہاد ہے، ضرورت ہے، جنگ ہے، خاصتاً آ وہدا، تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وتی روچگا بپروشے۔ تو ای کمکے دیما شتاں، یک مشرکے آتک، بلائیں بہادر رے، یعنی دلیر سکیں۔ تو گوشتے اللہ رسول، ما ہوں کایان گون تئی ہمراہ، تئی فوجا، تئی لشکرا جنگ کناں گون۔ تو اللہ نبی، صحابہ کرام وش بیتاں، پچیک زانتے بہادر مردمے بلاہیں اور زانتکارے جنگ توکا، تو آ وش بیتاں، گل بیتاں۔ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، انی لا استعین بمشرک، ما مشرکا گوں مدد نزیراں۔ مشرک کافرے، آئی جہاد اللہ کرا قبول نہیں۔ یکے کافر ہنی ہرچی نیکی بکنا، آنی عمل قبول نہ با، تا وقتی کہ آ پیسرا ایمان نیاراں اللہ توحید سرا اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم نبوت اور رسالت سرا اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع نہ کنا۔ ہرچی کہ کفار ہیں تا ہنگا بغیر تا آخرت ہرچی کہ ہستیں، آنی سرا لازمی ہے کہ آ ایمان بیاراں واجہ محمد صلی اللہ علیہ وسلم سرا، چاہے یہود باں، چاہے نصارا باں، چاہے ہرچ کفار، آنی سرا واجب ہے۔ اور جہاد کہ ہستیں فائدہ نہ دائیں نیکی عمل بغیر ایمان۔ تو اللہ نبی فرمائیں کہ ما مشرکا مدد نزیراں۔ تو آیا مشرکا چہ مدد زیرگ جائز نہیں؟ مردم بزیری مزیری۔ تو اے بابتا علماء یعنی کہ ہستیں اقوال ہستاں۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم ما گندے دگہ جاگہا واجہ مشرکاں چہ مدد زرتا نہ زرتا؟ باریں کئے ءَ مدد زرتا واجہ؟ جواب یک شما بدیے۔ یعنی واجہ مشرکاں چد و پیسر مشرکاں گوں مدد زرتا یا نہ زرتا؟ واجہ گوشی نہ زرتگی۔ باریں کئے ءَ زرتگی؟ جی واجہ، باریں مثال ہے اگاں شمارا یاد ہے۔ جی؟ ہاں۔ یعنی ہجرت ما شمارا قصہ پیسرا وانت۔ چمو واسطہ ما شما وقتی کہ سیرت وانے شما یاد ہوں بکنے۔ نو اودا واجہ نبی صلی اللہ علیہ وسلم مشرکاں چہ مدد زو۔ عبداللہ ابن اریقط کہ آ واجہ رہچارا، یعنی مکہ چہ بغیر تا مدینہ، حالانکہ خطرہ ہوں، مشرکے ہوں، کافرے ہوں، چون مبی کہ واجہ مثلاً جاگے واب کپیا حملہ ہی بکن، چون مبی کہ میں رازاں کہ اسے بداں کفارا رد بداں مارا دگر راہیا ببا، یہ درست۔ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم اودا مدد زو۔ تو ادا واجہ گو کہ من مدد نزیراں مشرکاں چہ۔ اور ہمیں پیما چد بعد ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم مشرکاناں گو مدد زرتا۔ چد بعد ہوں واجہ مشرکاں گو مدد زرتا، غزوہ حنین واجہ مدد زرتا۔ اور ہمیں پیما دگہ موقع ہوں۔ تو اے حکم چی گڑا؟ علماء گوشاں کہ ایشی حکم ہمشیں کہ مشرکا چہ مدد زیرگ بی وقتی کہ حاجت و ضرورت بی بی، وقتی کہ حاجت و ضرورت بی۔ اور اے کئے چاری؟ ولی الامر، مسلمانان حاکم۔ مثلاً مئے مسلمانانی ہنی جنگ بی گوں کفارا، جنگ بی کفاراں اور دیم ڈٹتراں، آنے مستراں، ملک مستریں، فوج مستریں، ہر ڈیال مستریں، ما کمزوریں۔ یا کہ یکے مئے سرا حملہ کو، یکے مئے سرا حملہ کو، خدا نخواستہ مسلمانانی سرا، ما کمزوریں۔ اور دگہ بلے کافرے ہستیں کہ آ ہمشی دشمنیں گو۔ تو آیا چی چہ مدد زرت کنے، زرت نہ کنے؟ زرت کنے۔ تو علماء گوشتن کہ ادا کہ ہستیں ای ضرورت وقتا حاکم وقت بچاری اور وقتی کہ آ چاری کہ شی چہ مطمئن بی، اے نہیں کہ مئے قوما دھوکا کن یا کہ مئے جندا کہ ہستیں مئے رازاں در کن، نہ۔ اگر حاکم وقت مسلمانانی مطمئن بی تو آئی اجازت ہے، آئی اجازت ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم مدد زو، انچو کہ مثال ہستاں، چد پیسر مکہ مطعم بن عدی کہ ہستیں آ کفاریا، نبی صلی اللہ علیہ وسلم ہمائی باہوٹ بی، طائف ءَ وقتی کہ واجہ شو دعوت واسطہ و پدا واپس آت، طائف ءَ آہاں گپ نزو اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم جتش۔ واجہ مکہ پدا آت، کئی باہوٹ بی؟ مطعم بن عدی، کافر یا۔ بلے آئی باہوٹ بی، آئی وتی باہوٹ کو اور مشرکاں دگراں کار نہ داشت۔ تو معلوم بی کہ چدا نبی صلی اللہ علیہ وسلم مدد زرتا، چدا پیسر ہوں، چدا رند ہم۔ ادا واجہ چارے کہ ضرورت نہیں یکی انچو، اور دومی واجہ نبی صلی اللہ علیہ وسلم امید ہمشہ کہ ای ایمان بیاری، پرچی کہ اشی حرصا ای گون بیگا کہت گون، پرچی کہ اشی دو رندا سہ رندا انچو گوشت۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں تاکہ ایمان بیاری، گوشتے تو ایمان کارے اللہ سرا و رسول سرا، منی سرا۔ آخری گوشتے ہاو من ایمان کاراں اور مسلمان بی، مسلمان بی۔ تو ادا واجہ ہمیں ڈولا چہ واسطہ پیسرا گوا کہ ما مشرکا گوں کہ است مدد نزیراں۔ مشرک کفار قریش ابو سفیان وقتی کہ وتی قافلہ چہ عراقا در کو، پدا یک نپرے رہ دا کفارانی نیمگا، مکہ مشرکان نیمگا کہ ما وتی قافلہ در کتا، نی ضرورت نہیں، نی شما واپس برے۔ بلے ابو جہل، آئی ضد، آئی حسد، آئی کنت ہمینچو بازا کہ آئی گو نی ما واپس نہ رہیں۔ حالانکہ بازیں کفاراں گوشت کہ ما رویں۔ مثلاً بنو زہرہ، زہری قبیلہ کہ ہستیں، بنو زہرہ کہ ہستیں، آئی گوشت واجہ نبی صلی اللہ علیہ وسلم مات خاندانے۔ آ گوا کہ ما جنگا نیتکگیں، ما اتکیں، مئے قافلہ وقتی کہ خلاص در اتکا، نی مارا جنگ ضرورت نہیں، بلے ایدگہ عرب گوں محمد جنگ کنا، ما شما یعنی بس ہیں۔ گڑا ای درو شتاں بدر توکا چمو است گوشتاں کہ زہری، یعنی بنو زہرہ قبیلہ کس گون نہ بیتا۔ اور ہمیں پہ عمر رضی اللہ تعالی عنہ خاندان ہوں کہ استیں آ ہوں کس گون نہ بیتا، آ ہوں چمدا واپس شتاں۔ نی 300 تقریباً واپس بی، 1000 مشرک کہ استیں آ بچتاں۔ آخری اتکاں بدر میدانا ہمدا جمع بیتاں۔ اللہ رب العالمین کہ استیں اے نقشہ پیش کت، اذ انتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب اسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد۔ کہ مکہ مشرک کہ استاں آہاں بدر میدانا ہمدا چات و آپ استاں، آہاں کمو دیرتر وتر داشت کہ استیں آ جمپ پشتا ہمودا، اور نبی صلی اللہ علیہ وسلم پیسرا ات بدر میدانا، واجہ ہمیں چاتانی سرا، آپ سرا ہمدا واجہ وتی لشکر کہ استیں داشت۔ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ یک خاصیں خیمہ کہ استیں اڈش کو، تمبوئی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمودا بی۔ سعد رضی اللہ تعالی عنہ ہمیں پیما واجہ ہمراہ بیت۔ اور ابو بکر رضی اللہ تعالی عنہ واجہ اور اے دگہ صحابہ ہمدا واجہ واسطہ خاصیں گاٹ داشت۔ نبی صلی اللہ علیہ وسلم سجیں شپا دعا کو، سجیں شپا نماز ونت۔ صحابی گوشے کہ ما کہ استیں درو واب کپتیں اور اللہ رب العالمین مسلمانانی مدد چے اندازہ کو؟ یکی ہمشی کہ واجہ اللہ رب العالمین کہ استیں اذ یغشیکم النعاس امنة منہ، وابی آنی سرا دور دات۔ یعنی سجیں شپا، حالانکہ واب ٹیم نہیں، جنگ میدان ہے، سمجھے نا؟ مسلمان تعداد ہوں کم مکا، آ باز آں، بلے اللہ رب العالمین واب آنی سرا دور دا مسلمانانی۔ سجیں صحابہ کرام درو شپا واب تا، واب کپتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اوشتاتا، اللہ کرا دعا کنگائیں تا فجر واجہ نبی صلی اللہ علیہ وسلم نماز ون اور دعا کو اللہ دربارہ۔ جمعہ روچ بھی ہمیں ڈولا اللہ رب العالمین ہور ہوں راہ دا، ہور گوارینت۔ ای ہوں مسلمانانی مدد واسطہ۔ اللہ رب العالمین علیم ہیں، قدیر ہیں، وتی بندیانی مدد کا، مسلمانانی مدد کا۔ اور اللہ رب العالمین ہما ڈولا لوٹیت، ہما ڈولا کنت۔ اللہ رب العالمین ہور راہ دا، ہمیں ہور پہ مسلماناں رحمتی ہے، او بلے پہ کفاراں یک زحمتی بھی، یک زحمتی بھی۔ تو اللہ تعالی سکون راہ دا مسلمانانی سرا، ہور راہ دا۔ اور چدا چہ معلوم بی کہ نصر و مدد کنوک کئیں؟ اللہ رب العالمین۔ ای جہان اختیار اللہ دستا ہیں، چاہے کفار بباں، چاہے مسلمان باں، اللہ رب العالمین علیم و قدیر ہیں۔ اللہ رب العالمین زانت، گندگائیں، اے جنگ میدان چتو بیگاں، چمو است اللہ تعالی مسلمانانی مدد کنان ہیں۔ وقتی کہ کفار و مشرکین اتکاں، دیم پہ دیم بتا مسلمانانی گوما، وہدا جنگ کہ استیں شروع بتا، برے برے پیسرا مبارزہ بتا، یعنی مقابلہ، صف اے دیما آ دیما بستگش اور مقابلہ واسطہ ہما کہ دلیر تریں مردم بتگاں، داتکگاں۔ تو کفاران نیمگا سئے مردم درتک، عتبہ، شیبہ اور ولید۔ اے سئیں کفارانی مستریں مردم اتاں، عتبہ و شیبہ، اے ربیعہ ءِ چک انت و برات۔ اور ہمے پیما ولید پدا عتبہ ءِ چکے۔ سمجھے نا؟ اے درتکاں پہ مسلمانانی اور نداش جا، توارش جا کہ کئے مقابلہ کئیت۔ انصار صحابی کہ ہستیں، آ سئے مردم درتک۔ آہاں گوش، کفار مشرکین گوش، گوشی شما اگرچہ مئے مقابلہ ہے، بلے ما وتی خاندانا، وتی مردمان لوٹیں، یعنی مہاجرین چہ۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم واجہ علی رضی اللہ تعالی عنہ، واجہ عبید اللہ اور واجہ حمزہ، اے سئے مردم رہ داتا، اشانی مقابلہ ہے۔ ود متانی مقابلہ بھی زہم جنگی ہیں۔ عتبہ کہ ہستیں آ عبید اللہ گوما مقابلہ بیت۔ اور ہمے پیم علی رضی اللہ تعالی عنہ ولید گوما۔ علی رضی اللہ تعالی عنہ ولید اولی کہ ہستیں بابتا آ جت اور ہمدا کشگ بیت۔ ہمے پیما حمزہ رضی اللہ تعالی عنہ شیبہ گوما مقابلہ بیت۔ حمزہ رضی اللہ تعالی عنہ وتی مٹ کہ ہستیں جت شیبہ۔ عبید اللہ کہ کماشی، 60 سال عمر اشی۔ عبید اللہ رضی اللہ تعالی عنہ 60 سال عمر۔ تو ای وقت ایک مقابلہ درا گڑا یکے دومی ٹپی بیتا۔ عبید اللہ رضی اللہ تعالی عنہ کہ ہستیں آیا زہم لگے پادا لنگ بی، پدا حمزہ و علی رضی اللہ تعالی عنہ دوئینا حملہ کو آئی سرا اور آ کشت۔ تو ای ڈولا چد بعد کہ ہستیں جنگ کہ ہستیں آ شروع بیت۔ ابو جہل دعا کو، ابو جہل دعا کو، چی دعا کو؟ گوشی، اے اللہ، یعنی مشرک کافر ہے، بلے اللہ منتے۔ اے ٹیما اللہ منت اور خالص اے ٹیما اللہ توار جنگے۔ پیسرا چی کتگے؟ پیسرا اللہ عبودیت توکا شرکش کتا۔ آنی کفر ہمیں بیتا۔ آنی کفر اے نہ بیتا کہ آن گوشتا نعوذ اللہ نیستے۔ آن اللہ منتا۔ آن اے چیز منتا، آن گوشتا کہ ما و دین ابراہیم سرا ایں۔ اور آہاں بیت اللہ ءِ سنبھالوک ہمیں بیتگاں، احترامش کتا۔ اور حتیٰ کہ دشمن بیت اللہ ءِ توکا دیتا نجتگیش۔ یعنی اے چیز آہاں اے ایمان بیتا۔ اللہ خالقیں، مالکیں، پروردگاریں، اے چیز آہاں بیتگ۔ بلے آہاں شرک کتا۔ آہاں شرک کتا، بتان عبادت کتا، وتی بزرگان عبادت کتا، زیارتان عبادت کتا۔ اور گوشتگے ہمیں چیزا، نہ گوشتگے کہ مئے خدایاں مارا پیدا کتا، جوڑ کتا، نہ، بلکہ آہاں گوشتا کہ اے مئے سفارش کن۔ انچو کہ مرچی مسلمان در شرک توکا نعوذ باللہ مبتلا ہیں۔ ابو جہل ہوں دعا کو، گوشی کہ اے اللہ، اے کہ ہستیں تو گندگائے، اشیا مئے سیادی ہلاس کتا۔ اشیا مئے سیادی ہلاس کتا کہ مئے خاندان در ہر یک جدا ہیں، لہتے ادا ہیں، لہتے اودا ہیں۔ زہر ہیں کہ ہستیں اے اللہ، مارا اشی خلافہ فتح نصیب بکن۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین قرآن مجید آیات نازل فرمائیں، ان تستفتحوا فقد جاءکم الفتح وان تنتہوا فهو خیر لکم۔ شما فتح لوٹے، فتح ہمشی شمارا مرچی کہ ہستے آ نصیب بیت۔ اور اگر شما وترا دارے چن اللہ رب العالمین دین خلافا، اللہ رب العالمین ہوں ترا داری، شمارا عذاب نہ دا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہوں دعا کو اللہ رب العالمین دربارا کہ اللہ تو وعدہ کتا، تو وعدہ کتا، اور اے مسلمانانی، اے بندیاں کمزور ما، مئے مدتا بکاں، اور تو منا مدد وعدہ کتا کہ مسلمانانی تو مدتا کنے۔ واجہ علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، جنگ شروع بیت۔ واجہ علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، ہمیں جنگ ٹیمبا ہوں، من دو بر آتکاں واجہ خیمہ چارے، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہنگا من چارے دعا ہیں اللہ رب العالمین کرا۔ اللہ رب العالمین مسلمانانی مدد کو، ہور ذریعہ، واب ذریعہ، اور سیمی چیز اللہ تعالی فرشتہ ہوں راہ داتا۔ یعنی اے جنگ توکا اللہ فرشتہ جبریل امین، واجہ ابوبکر رضی اللہ تعالی عنہ فرمائیں واجہ کہ اے ابوبکر، ترا خوشخبری بی کہ آ جبریل امین سواری پیداگ ہیں اور گوں فرشتہ ہیں گوما۔ اللہ رب العالمین فرشتہ ملائکہ راہ داتا۔ قرآن مجید بلاہیں آیات نازل فرمائیں، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین یا مردفین۔ اللہ رب العالمین فرمائے، شما دعا لوٹت، اللہ رب العالمین شمئے مددتا گوں فرشتیان کن۔ حالانکہ اللہ تعالی قادر ہیں، یک فرشتہ بس شما۔ بلے ای مسلمانانی تعداد باز کنگ واسطہ انسانی صورت آتکاں، انسانی شکل صورت آتکاں۔ چمو اصطلاحات صحابی گوشی، وقتی کہ جنگا ما زہم چست کو کہ ای کافرا ما جنا، ما چارے پیسرا کپت۔ پدا ما چارے دگہ یک صحابی گوشی، من چارے ای صحابی کہ ہستے ما اش کافر رندا کپتگاں، من چارے اشی گردن جدا بیت و ای کپت۔ یعنی اللہ فرشتہ ہوں جنگ کوت۔ اگرچہ علماء اختلاف ہیں، بلے صحیح ہیں قول مطابق فرشتہ جنگ ہوں کوتا اے میدان تہا۔ تو اللہ رب العالمین مسلمان نصرت داتا۔ ولقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ۔ اللہ رب العالمین شمے بدر شمارا نصرت دا، نصرت دیوک اللہ ہیں۔ چمو واسطہ مومن مسلمان توکل اعتماد کئی سرا کن؟ اللہ ہیں۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا ما بچاریں، چدا معلوم بی کہ اللہ محتاج ہے، دعا کنگا اللہ کرا۔ سید الانبیاء والمرسلین، بلے دعا کائیں اللہ۔ فتح دیوک اللہ ہیں، نصرت دیوک اللہ ہیں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم نہیں، اور نہ کہ صحابہ کرام ہیں، اور نہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے چیزا اے طاقت ہست ہیں۔ وت اللہ کرا دعا لوٹگا ہیں۔ تو معلوم بی کہ فتح اے درو اللہ نیمگا چہ کیت۔ چمو واسطہ ہر وقت مسلمان مصیبتے گیپت، وقتی کہ اللہ بدر میدان مسلمان مدد کتگا، ہر ٹیم اللہ مدد کن۔ ان اللہ علی کل شیء قدیر۔ بے شک اللہ تعالی ہر چیز سرا قادر ہے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام ترغیب داتا جہاد ہے، اور انشاءاللہ بدر پدا دومی حصہ باقی۔ چونکہ ٹیم گوستا، اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بدم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔